السلام علیکم تمام دوستیں کوں۔ سلام تھی ڳیا سارا مٹھا، تے اوندے بعد امید کرنا کہ تمام دوست ٹھیک ہوسو، خوش ہوسو۔ اچھا، اڄ مطلب کہ نویں سال دی نویں ݙیہاڑ ہے، ہک نیو ڈیز ہے، نواں ݙینہہ ہے ہک۔ جنوری دی مطلب 2021، 20 لڳ ڳئے، 20 سارے واسطے ٻہوں اچھا سال صحیح گزر ڳیا سارے واسطے۔ ہݨ نیو سال ہے۔ تے رات میں مطلب راتی سٹیٹس لڳݨ شروع تھی ڳئے 12 وڄے، Happy New Year, Happy New Year، عوام منائی پئی، ٻہوں زیادہ منائی پئی۔ جہاں تک میرا اندازہ ہے، میں آہداں کہ ساکوں نواں سال نہیں مناوݨا چاہیدا۔ کیوں؟ کیونکہ نواں سال ساݙا ہے محرم دا، اے سال جنوری فروری ساݙے نہیں۔ اچھا، نمبر 2، عوام خوش تھی کے پٹاخے تے یہ تے وہ، مجھے ایندا کوئی فائدہ کائنی، کیونکہ نواں سال دے نال نال نا ساݙی زندگی دے ݙینہہ وی کم تھی ڳئے۔ اے تاں ݙیکھو نا، کیونکہ جیویں نیو سال آئے، نیو سال دے آوݨ نال ہک سال مطلب ساݙی زندگی گھٹ ڳئی ہے۔ مطلب کہ عوام سٹیٹس لاوݨ شروع کر ݙیندی ہے کہ خوشی، مطلب ساکوں معاف کر ݙیو، نواں سال ہے، یہ وہ۔ یار معاف، نویں سال نال معاف بندہ نہیں کریندا۔ ہک ہک ݙیہاڑ ساݙے واسطے قیمتی ہے، ہک منٹ، ہک سیکنڈ ساݙے واسطے قیمتی ہے، اساں ضائع نہ کروں۔ ہک اگر ہݨ میں ہک ساہ گھندے ویندے نا، مطلب ساݙی ہک زندگی اتنی گھٹ ڳئی ہے، ساتھ مطلب سال گزر ڳئے، مطلب ساݙی ہک سال زندگی گھٹ ڳئی ہے۔ اساکوں مطلب مزید سوچݨا چاہیدا ہے، اچھے کم کرݨے چاہیدے ہن، اللہ تعالیٰ دے مطلب کہ اللہ اور اللہ آپ وسلم دے رستے دے بتائے ہوئے سیدھے رستے تے چلݨا چاہیدا ہے ساکوں، سیدھے رستے تے۔ تے عوام والا سٹیٹس لاوݨ شروع کر ݙیندی ہے، یہ وہ، ایں نہیں کرݨا چاہیدا، میں تاں آکھساں۔ تے میں ایں ٹائم موجود ہاں اپݨے ہی علاقے، اپݨے ہی گاؤں، مطلب 10 سال پہلے جتھاں اساں زندگی گزاری نا، بچپن جتھاں میں گزاری ہے، اے اوہو علاقہ ہے میرا۔ اے میرے پچھوں تہاکوں نظر آندی کھڑی مسجد کھڑی ہے، ہݨ ضعیف تھئی کھڑی ہے، کیونکہ 2010 جیڑھے سیلاب آیا، سیلاب دے ٹائم اساں اٹھی ڳئے ہاسے ݙو، اوں ویلے دی مسجد ہے، ایں ڳالھوں مطلب کہ ضعیف تھئی کھڑی ہے۔ اڄ 21 ہے، یعنی کہ 11 سال تھی ڳئے۔ 10 چ اساں اتھی ڳئے سے۔ اتھاں مطلب اے جی سائیڈ ہے، اے جو میں پچھوں ہݨ کݨک آندی پئی ہے، لیکن اتھاں سارے سارے گھر ہوندے، ایویں ترتیب نال گھر ہوندے نے ایویں۔ اتھاں کماند کھڑے، اتھاں پروں ساری کوندر ہوندی ہے، ساری۔ مطلب بیک کیمرہ نال ݙکھیناں۔ اے اتھاں سارے مطلب گھر ہوندے ہن ٹوٹل۔ تے ہݨ تاں کݨک آندی پئی، اے کماند آندا پئے، اتھاں تاں دور کوں نظر آندی کھڑی تھی، اے ساری کوندر ہئی۔ کوندر کجھ عوام ڄاݨدی ہوسی، جیڑھی نہیں ڄاݨدی تاں کمنٹ کر ݙیسو۔ اے کھجی ہئی، ایکوں تاں سݙیندے ہاسے کھوہ والی کھجی۔ کھوہ والی کھجی کوں سݙیندے ہاسے۔ تے اے کوں سݙیندے ݙاند والی کھجی، ایں جگہ دی ہوندی، ہݨ تاں مڑ پٹیج ڳئے، کیونکہ 20، 21 سال دے ہن۔ کھوہ والی کھجی سݙیندے ہاسے، اے کھوہ ہے۔ ایں ڳالھ کوں کھوہ والی کھجی سݙیندے ہاسے، تہاکوں کھوہ وی میں ݙکھا ݙیواں۔ اے کوں کھوہ والی کھجی سݙیندے ہاسے، اے کھوہ ہے۔ تے اڄݨ وچ پاݨی کھڑے تھئے، مطلب کھوہ دے منڈیری دے وچ کھجی تھئی کھڑی ہے۔ ایں ڳالھ اساں ایکوں کھوہ والی کھجی سݙیندے ہاسے۔ اوندے بعد اے مسجد ہے، ماشاءاللہ، مطلب ہݨ اتھاں عوام نماز پڑھدی تاں ہے، لیکن ضعیف تھئی کھڑے۔ اے ٻہوں پراݨی سیل ہوندی ہے۔ اے او سیل ہے جیڑھی 10 سال، مطلب 10 سال نہ، 20 سال پراݨی سیل ہی وے۔ اے چھوٹی سیل نہ ہوندی ہے۔ باقی امید کرنا کہ تمام دوست بھرا ٹھیک ہوسو۔ اے اتھاں اوں ٹائم، پہلے ٹائم تے مطلب فارم ہے، فش فارم۔ ہݨ مطلب کہ او پروا ݙتا ڳئے، مٹی نال بھراں کر ݙتا ڳئے تے ہݨ فارم ختم تھی ڳئے۔ لیکن ہک فارم اڄݨ ایں ٹائم موجود ہے، یعنی میرے پچھے ݙیہدے پئے جنگل کھڑے تھیا۔ اے فارم حالی تک موجود ہے، فش فارم۔ جئیں بھرا نے مچھی کھاوݨی ہووے تاں ویلکم، کھوا ݙیسوں۔ پکڑیسن آپ تے جتنی پکڑن دل لڳ انہیں دا۔ اے مطلب کھمبا لوایا سے توڑ سارے گھر تک آندا پیا، اوندے بعد اڳتے کنیکشن ختم تھی ڳئے۔ کھمبا مطلب اݙو آندا پیا نا، اے اتھائیں آ کے ختم the connection, بس اڳتے ڳئی کائنی، اڳتے ول کائنی۔ اے اُتے کیا ٹنگی کھڑی ہے؟ اے میرے کول بگ مویا کھڑے، اُتے مار کے تے لٹک ڳیا، کرنٹ کر مویا کھڑے یا ویسے میں ٻیٹھے ٻیٹھے مر ڳیا ہوسی یا کہیں گولی ماری ہوسی تاں کھڑ ڳئی ہوسی اُتے بس۔ ول اجازت چاہندے ہیں تہاݙے کول، انشاءاللہ ول نویں ولاگ ملسوں، نیو ویڈیو دے نال، نویں نویں رونقاں دے نال۔ تے خوش رہو، تکڑے رہو، راضی رہو، اللہ اللہ کرو بس۔ Bye bye.